محمد صہیب ہاشم، سندھ بھائی یوٹیوب چینل تے بھی لو، جیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے آل تکڑی ضرور کر ݙیوے۔ تے جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے، او ساݙے فیس بک پیج کوں کرے چا فالو۔ تے گرمیاں دیاں ݙیہاڑاں ہن، کوئی موسم ݙیکھو ایݙا مزیدار، پچھوں بدل شدل ݙیکھو تے کیا موسم، ایویں ٹھڈی ٹھڈی مزے دی ہوا، سہاݨی ہوا، مزہ آندا پئے۔ ایں ہوا اچ کھلے میدان تے ساہ گھنݨ تے اتنا مزہ آندا پئے نا، تہاکوں کیا ݙسے بندہ۔ لیکن میکوں ہک ڳالھ دی سمجھ نہیں آندی پئی، جیڑھا میرا بھرا ہے، گرمیاں دی ہوا، ٹھڈی ٹھڈی ہوا، اے ولا ٹھڈی ݙیہاڑ کݙݨ آسی؟ پتہ نہیں کݙݨ آندی ہے۔ ہیں؟ تے ایکوں سردی لڳ ڳئی ہے۔ سردی۔ او اتھاں کو ݙکھینے ہیں۔ ایندے کون ہے؟ کو آ کے سردی لڳدی پئی ہے۔ کھڑ توڑ ونڄ کے ݙکھینے ہیں۔ توڑ ونڄ کے۔ توڑ ونڄ کے۔ اے کیا پاݨی لڳا پئے؟ اے کھڑا ہے۔ اے جوان کوں سردی لڳ ڳئی ہے۔ ٹھڈی ٹھڈی ہوا چلی کھڑی ہے۔ آپ کوں مزہ آندا پئے۔ ایکوں سردی لڳ ڳئی ہے۔ چل کپ مکی۔ کپیسیں کیویں او جو تھیا پئے؟ ہیں؟ ہاں، پاݨی جو لڳا پئے، کیویں کپیسیں؟ ہیں؟ ہیں؟ اچھا۔ کپ وت۔ ہݨ کیویں کپیسوں؟ ہݨ مسئلہ ہے، ٻانہہ درد مر ڳئے، موبائل چا چا۔ ایݙا بارا ہے تاں کونا۔ کپ کیوں کھڑا ہے؟ سردی لڳ ڳئی ہے، سردی۔ ٹھڈی ہوا چلی ڳئی، اوکوں سردی لڳ ڳئی، میکوں تاں گرمی لڳدی، میکوں اتنا مزہ آندا پئے، دل آہدا یار ٹھڈی ہوا اچ بھڄاں لڳے، میرا تھک ونڄ۔ ہاں، تیݙی چیراں پیپر ݙے ہے۔ سیکنڈ ایئر دے لیہ اچ پیپر ݙے ڳئے، تاں اے اتوں ولا نا، تاں ایکوں سردی لڳدی پئی ہے۔ تے اساں، ہاں، اساں کرینے پئے ولاگ اینڈ۔ تے امید کرینا تہاکوں میرا ولاگ پسند آیا ہوسی، کیونکہ میرے بھرا کوں لڳی کھڑی سردی۔ تے ولا اڳلے ولاگ تہاکوں ملدے پئے ہیں۔ جیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب ٹھا کر کے مار چھوڑے، ٹھا کر کے۔ تے جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے، ساݙے فیس بک پیج کر چا فالو۔